iyo dulca siduu haysta lahaa war inanta siide war inanta siide oo kii u go'ay adarkaysi iyadoo ay eryanayeen oo ka cali carab iyo qurun iyo qashaabirkii in adeerkii ruma dilay qurun xuno faaliya waa ku wariyeen inanta buuhood la ay geliyeen ee adarkaysi horta haduu ilmaxalaal iyo inantooda googarad ma qabsan haduu caad uu doonayo inuu ka naxo ama uu khubaarad ammaano waxaynu ogeyn bushaare baandeen ku haddana uu sii daliiliyo taasi yuusuf yuusuf bay ahayd kanise baha walbay ahayd wati la xidhay wati habeen walba lala baxayay ila waa sheegi laaday weli haddayaga ilmadirayaalo umadda islaamka aho dabadeeto waa kii ina bixinankiisu yidhaana iyo xidhanta horta haddii caad la cisaynayo kuwoodaas inantaa kubroon nina ragga ka qaalisan oo reer yuusuf wax tartay arkiisa abaaro hadday tahay ay tahay isaguna googaradii iyo dulcisidu saa ugu hayay ayuu saa ugu gooyay mukhbaaradna uu ammaanayay iyo sahraalka bal horta aan idiin saaro ilmaxaaraanka ilmaxaaraan ku dhalay lawa ilmaxaaraane qofku marka la yeesho dee noocaasuu noqdaa 19 sannadood baan reer yuusuf laa warrinkaas kagaala imika soo hinishinaya hinish odaygii mujaahidka idin meedi bulaacad intuu idinku guray miyaan wakaas isna garbabeelin kumee reer yuusuf war kumeeyi ila waskaranaynaa inagui nimaa u dhuumalaysaan meeyi idin mee yaa boholaa idinka dhigay hadda bilixdi qaar baa idinka noqday waaye ninkaas idin baabiyey taasina waa qodob markaa bal horta aan idiin saaro nacdash mukhbaaradda difaacaysa haba jeer horta waa kuwa odaygoodii suldaanka sheegay inay mukhbaarad buu haystaa kanna mukhbaarad buu difaacaya mukhbaarad naxlatulla calayk helma guuleed baa ka cabe looga qaran yaro dhabaqdhabaqa rabbiyow ku magan rabbiyow ku magan rabbiyow ku magan galay maxaan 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 ku idhaahdaaye saar hagel iyo xarunteedu in la soo hadal qaado ma kaydo waa halganaa waa halganaa sida cadda imiimka lahaynahayo runka qurux badan iyo dadkii halgalka halkaa kaysi jiray mahayd goobaha dagaalkay kaysi jirtay saarahaal baa siiraynaa waa ina seenii sharafta lahayd markaa kufray iyo ina cali baado sharaf mala miya war nacdale nacdalkaahini ilaahay xiniya ku gooyo googo nacdalkaahini malaa kubra xaaji xasan iyo bushaare cali baando sharaf male oo googoradahoodaad qabsataa tanna waad u ninkinaysa way khamrigaad ka cabtaa dii alla calaamo kayfgeesiyad waa halganaa ragga caayaya waa raggan halganka iyo dumarka midda sharafu lahayn bal halganka uu ka sheekaynayo waa kii ila waa kii soo cararay aynu ogeyne uu uga soo cararay ninkan imika ay warwareejinayaane marba lagu soo diraya baasto ee dolal uu adigii uga soo cararay labadeena soo geyne heedhade ee aad doolaa lagu soo qaxday ee aad timin biligubadle ee aad ka kibisa markuu dubayo aadna aad u la waxaysay halgankaad ka sheekaynaysaa nacdashaay waaki aysan intii been tahay aad noloshayda ku eligteen been baad ilaahay idin abuurtay u sheegteen nacdal baati nacdal ka daaya inta hadhay beenta annaga usoo galay aalidi wallaahi ba inaad been dambe dadka u sheegay been dambe wallaahi baydaan dadkan u sheegay been bay ahayd snm oo been bay ahayd oo been bay ahayd ururka dhaqdhaqaaqa wadaniga soomaaliyeed ayay ahayd nacdal iyo nacdashu beenta bal waxaad iiloo sheeganaysa bal waxaad iiga sheeg soomaalinima loo dagaalamayay maseeqnima loo dagaalamayay surayaal ku dhaawacbay baanu haynaa isug isug laylay maanta ay soo qabanina waa shaqan gelaya.
هي تاسواتا تاسواتا وحويا ومجرم كاهن ان هي مخبارات وامانيو اللي هو مخبارات مخبارات ملاوي هبن كيبو كعبه كشاها والحصار والماش هو قالت ما هدك تي واحد يسوي شيء جري قعدتي سديدات اللي سكدل الشري معها شوك شوك مجرم كاهنو وقالت وقالت بنخور مخبارات بعض أمانة سهبلي إننا جوجرات ده يصنع على ليه كاسوا قدر قدر كل بعدنا وحنا ليه نكي كورن دخله وحنا سوي يا ورباهين توحي هبر أولها ديهن عصام موسى ديهن سعد موسى من طبعا كون يلا طبعا كون يشام يطبع تيتلا ده دي بلعب كلاسيسي وحنا إيه ولا ليه ومحن كوجو ولا لينا دي هبر أولها هاي يا ويدك ها نقول أبا أنت واحد قاعد كرتقة وعي ومحن نحن واحد ترى هذا كورانكا كورانكا صارنوا كورانكا تاسنا واتاسي بلا نزين يرى صار كوران داخل قال ده هربيس هو حكد عشر حساسية أو مصاب حيث كوي يري وربعين تكسو شد بيشيسة كلن كاسيو شد يدي سو هاي تسيد أي ودي سلهاين ونقدر بيستاجي لهاين ما دام أو يحي مشرع حسب كرمية شركة أو هامي حساسية أو حسود يري اسمها مدحتويد السمال لان محمد علي بلا يما ريا هو كارد بيا هربيس محمد علي تعرض كلن كان أو هامي ده يودن تاي وربعين تكسو شد ديان كمصاب حي أي وركو شيريان إن مصاب حي وميرك استسيه لعبو حيث تكون كل لاشن كنا دولار ورقم الواحد الشيء إنه جديد وين أو مسبح وبيحي العقدنا أي تحي إن قابر الرماع كنت عارم وربعين تكسو جديد ديجان كيسو مدام أو عن وقت جن هم برنامج وشعب كشمال الآن أصل بندقة مدام أو مركل يهم مشرع حسب الحكومية مسبح أو عيلان كيسو مال الآن كسو تبيه لا سعند كل سيفو به جميع كلا طريق لانكي أيام معين بذي وربعين تكسو جديد ديجان كيسة كاس أو شلمات كسي إن الدفاع عن إسلام كان أي تاجران مش رح نمريس، بس تبيش يسبدل دون كايا سنة كانوا بعيسين لدورن دون عبد الرحمن عرو ولا قفل اليوم، إنه نقول دونه جميع قرن كديبو بالبادين لها. واي قاسنا واقع، هذا إلما ده يا واقع، كان علي بلال ما يحتوي شو ذا، إسلام تا إساقه، وإلى تايب على ما لين ليه هو يدي ما إن لما كان رب رسم ترى ياه أسل كيسو أبي وامحار وحدة لا يلقرن مايو. واحد علي والله لا قرن مايو انك علي بلال وش هي يا اسلام تو هو ولا له ابتدي بابي لا دغيا بس انا مايسا مايسا انت قصدا ما قال انا نبقي سو باب سا ريش اسحاق غير رئيس لون جري ولا بابي تاسنا واتا مدة كله كورن كيو كلو يري غير ان سا حبر اولي اما سعد مصو او اولولي جبيلي ان غوبل لا دغو وحال اللي انت بتوافق قرن خلو مسو قرن ومدى سأولى سمنتهين لكن سن وحويا يعني إنا أو أولو ليسان قبيري وحال أو شيء نما كان قبيري يقول لك دخله لح دقمو أيالا مقعابة يا قبيري يبقى مرة وضع مقعابة أما وإيه بي وضع نقونا يا أما حسيد دي ساكون نوران السيانو وقادي واحد دي وحل سوي ما دبا اللي وانا الكوي كلا صعط هاي أنا وانا الكا سفيه دي ما الكا سفيه دي أيان الكا وين صعطا وين كلا صعطا وين صعطا هو الكلا دغاقيا هو الأركا هو تن عيرنا الروح ما يسوق ما قرنا يسوق ما كان دي الماذا خيار حسيد دينا سكوت شوغو ما شاء الله قبل إنسان أما يتوبيا كود الصلاة أما تشبوت كود الصلاة دي خيرين تالله لكن سوى حقوبة لو أن دين هاينا ما جرتو دقمتي وقوه الرئيسي إيه لما قعابة ويسيل سلام يا عزا دقمتي وقوه الرئيسي إيه لما قعابة ويسيل مركزات دوني سوى ما الحق يدي تي اللي بعدنا وقود ويني سلام يا عزا الواحد نسكله وريق إنا إيه الواحد نسكوش يكين إنا إيه يا مركا وحوي يا يعني من يو تاسنا
وهرير قبيلي بربرنا تدخل الهابا قبسنا يوجاده وحن كلوا وقصوا علينا يا مرلوا إلى أحمد موجي هداد إلى هاي قرن السودان السلام تاعي وانكو أرجنا والله قوتهاي وانكو أركاي إن القرآن دخله هداد إمي كبا أمد وحيدي أض وقصة من سملكين والله بالله طلع إذا قال إذا نحن نقول مخلاتين هيك هذا نكني واتوك دالنا أو أمهارة أو ديوسة أو دليوي نك أمد حق يسيحوا شار أصوغ قشرين والله نحن لقاري وبالله لقاري نط الله لقاري مجرم كاين نقول مكدغا مدحونا مخبارده مجرم كي كو قبسان لا هو سغا مشرحه اسن مخبارات بو عملت انتو ونكي ريرني انتو لو وقتن بعدي ريريسي وانا كاسري نيفغير البعض ها نعي دما سان كان دوفر يو دوفر خدلا وا ما هي مخبارتنا مدحونا اي غدغت اسرائيل كني وانا كوريغي ما جرتو الصومالي ما جرتو كو تاسرا واتا مدكالي هادا يلماذ ريال ديجيست وحان اركي يلماذ ريال مركا قفك اللعيلة دي اللي بول لبقرحا نيدا هبرتش علامان هاي يلقوري بان قادنا يدل بان تلو قلي وحي قصة ميان قران ماي لكن سوي حلها فريري وعارهور كيوش وقورما waa goorma goortadeedamaysa minna faygu ogan waa goorma imisan oo hawdaydin laha intan xirad ooday ma jirto wayay bal in ma dhe rayaal waxa arkay burco dhaqtarkeedii laga mudaharaadayo maxay mudaharaadaya ummada Soomaaliyeed mushaharkii baan la siin wayo gal office-kii baan naga marlay nacdal nacdal ay dhashay way ek bris ki sud ooye bris ayooye u cunu tanti gobolka ninka hadlaya ma jiro war iskuulkeedi Germany ni ne meeday habar shaala duufka ka daaye meedan adigu qadano jigsheey rilsin oo ina gafadhi aanu hay we meeday xulahaydi wa maxay oo intani imisaanu dhin la hadlin 144 aan lagu ansixin هرتو 1/23 إقامت قبلها بري دخل كينا عيال مي ديوس ديوس ين دالاي باتي ونن ولا بدنتي سوور ديا ور قبل كان ولا بابي ابا جلا بابي سي قبل كان انغا بابي ني انغا رنتي دي شغيني قبل كان توغدر ابا جلا لدنتي سلبان يهود مجعسه مجعسنا انتي وماش هيستي سدح ريق بين السيو لبا وا جوين با midna isaga meel burca ateeda inta ka ootay ayaa booyadii gashaba $10 kalbeedna dhaaman iyo guuddi ayaa alaab laga qoday bal ninkan marka habar jacayl la leeyahay ee ooye aan idin saaro fuu arkay inuu garan way waan la yaabin ninkan wuxuu aan maad rayal arkay الله هدي أن كوري هرو دكال كدل مهان تانو قال يا نكو غا كسو جي سريا هدي أن كوشي هيدا ينا إيا غا استفاعي نقطة إيا غا بعس إنا كاين يا موسى بيها دات رعدين جهنم أي يذكو أرورينا ين والله أو بالله أو تالله جهنم ينوى والله ينوى والسمالي لان قحي يدبات أو صوص على دكال سوكي يا أو صوص على هدي موسى بيحي لدورتو ورغنا هيو حوي حبر يورسنا يالي مايسو حبر جعلنا يالي مايسو وحوي يندل مهانتنا يالي ماي سمالي لان وقعي موسى بيحينا وحبا كل يوضي يضا الله قصوا قالي وحوي يمد احتو يضا اسنمر كان دقدق وحالك يا جبوتي يا بور وين توعر وجبوتي قالي وخضر عيد دبدي إذا فريستي بان كريوناي هل كان نين ريلا سعنو بقول نين ريلا سعن مصابو دقما هل كان نين وحوي أنا دول بحانتي وحوي دقما بقول نين هبرج عليه هبر يونسورا تلقي ويتلحو مادين أو ويتاغير حمادين أو وحوي أنا أو ويتلحو مادين وطيح ميد بجاحين مركا ولا لي وحان لي تلقي ريشا قساقو موسو قامين ويتلحو مادين أو ويتاغير حمادين أو وحوي ويتلحو مادين وطيح ميد بجاحين ولا
habar awl inooma iman garxajisna inooma inaga sunnimi inima kale ino isticmaalaya guriyeena iyo deegaankeena gubaya ilaahay baa ku dhaariyay imsa habar jacayl ka maqashay halalaya maxabiis ragga ugu badanina waa idinka ma habar awl baa tii halalay ma garxajis baa idin halalay ma arab baa idin halalayaan halalay ma ayuu baa idin halalay may waa habar jacayl way de waa ka kan adkan ku sheegay inaad iska qabato كأن كوشي غيينا تسكي غبطو وكا لكن سي إنا تكو ريقا ليستو نما وحبا كو غيسن إنا بيحي وعين كان ما وإنا بيحي دلبو ليه كو إيمان مايو تصالي والبين دي شيء ما أن تصالي ير أنا نقرب فقيني أنا دي صغير قاط هل كاران كتري برعان تري يا يقو صغر رينا يا والله إن أنا عدك لا يقصه رأيني وولا لك يا موين هذا كيروم أما وين هذا كيلبا هدي له وين وتشيلك هيك هدي له سعيد وتشيلك هيك ولا يبلوت الله ولا حبر شعلة كراني مني ولا محمد أبو كرباني مني ولا ظاهر كأن دبضة هيستاني مني حبر تيد بكتة وسقنا إنه يا إنه يمي بلا بشعلة إنه قصه قدي ولا نقصه قدي إنه قصه قدي هل تصلوا أفرينا هل مريحان دي له بوراني بورا بوراني بورا الله هاي ساي ساي دي له علي مريحان وراجي سام رد وكو سيدي نجي بس كوكين كينيني وردات كان بلا عاد ميغا تولكا اينو نهاي وانا كان مخبارد حزية هبلو هو دينا قوقرا دي قوقوين دي ماذا قوقرا دي كبرا يدو العيد مي انا كاهين ويدي انا كاهين ويدي يدو اي ريالي يا مبوه لكش ابتياشي لو ماشي كتمي شارع الباند ماذا كوك كستوى الغرفة مخبرتنا وامانية محانكو راه ضايعي مخبرت ليه ده وحكم معان ملك السهر شو شو بس النهار مرتو ويا دي استوي صلاة مخنوم ده واللي جبش كمان روجين منا قال المشي جديك خصي وضح واللي يبلا يطلع هبرش على إلا إن له هو سرقته إلهي معبود كابن كل رتينا نكهري إن أنا نكهري بوا الله وايو وتدع أتقص عطان وخلط حبر أول شقي سطاي وقبل كذي تحسيد دي قبل ردنيس أيه تكو ريجي سر الدنيا هذا وضعه ووحن مخبرات دفاعية من أخي مخبرات سوداكي نمخبرات شوية من أخي واحد لدينا هايستاتو واحد دلال كمي وذي يلبان الله هذا الله وعين كنو وليك بوك بايع مشتريني والله يسبرتي هابرتي على ويسوس ويسوق قبل ما يسوق والله يا نكسكو سطورة شبقة مين رك بسلسي بالمي وانك نوبه انتك لقوري ان ميت كيد قاعدين صرقنا رغرغتيني مي وحا إذن هاي استاد بوان على شاوي ميرن يا مدى كالي وحان الكا وحان نكن ليرادو قرقورتي نكي دي مساجد فقو حارة
نجيب ساتش كوكو حارة.